تباہ، باز تئی نام ما اشکتا۔ تو ہرچ کارے کنے، پکا کنے۔ اے مردم ءِ پوٹو اور پوٹو ءِ پشتا اشی ایڈریس لکھتا۔ اے مردم منا فنش کنگی ہے۔ اور پیسہ تئی چکا بھی ما داؤکاں۔ چپ! اے ابا ءِ اصول نہیں کہ پیسہ، پیسہ بزیرے رندا برو کار بکا۔ منی اصول ایں، ما پیسرا کار کناں، رندا پیسہ زیراں۔ تو بس کمو انتظار بکن، بس منی دوئیں شیر بیایاں، شیر۔ او منی دوئیں چم بیایاں، چم، منی طاقت۔ بزاں تئی کار بیت۔ کار بلے پکا منی بی نا۔ دلجم بی تو بنند، تو ابا ءِ کرا اتکگے۔ ایشاں، ایشاں منی شیر اتکگاں۔ سلام ابا۔ سلام ابا۔ مردم۔ فنش۔ فنش! زندگ باتے، زندگ باتے! من ہمے امید بیتا شمارا چی۔ رفیق، اے پوٹو ایں، اے مردم ءَ فنش کنگی ایں۔ برو، ہمیشہ فنش بکن۔ ہر حکم سر چمان ابا۔ برے مجید۔ مجیدا بیل رفیق، مجیدا من جبار کرا را دیاں۔ تو برو ایوکا۔ سلام ابا۔ مجید۔ جی ابا۔ برو جبار کرا پارسل ایری۔ بگا ابا اشی پارسل بدے۔ پاد میا، پاد میا، پاد میا۔ تئی زخم انگا تازہ آ۔ شما کئے؟ من ادا کئے آرت؟ منی برات، کمو بھی پریشان مبی۔ تو ہمے سمتی مستریں برات آ۔ اصل تو ایکسیڈنٹ بیتگ ئے، ما ترا چست کتا لوگا آرتا۔ تئی زخم منی تازہ آ، تو آرام کا، انشاءاللہ تو وش بئے۔ شہ وتی لوگ بہ سمجھ۔ اے اللہ تئی لاکھ لاکھ شکر، لالا ہوشا ات۔ باسط، من شتا لالا ہوشا کہ مروا اللہ نام سرا چیزے بار کنا۔ ہاو جنین، تو برو چیزے بار بکن، ما رواں تاکہ ایشی ءِ درماناں اسٹور ءَ چہ گراں۔ صحیح برات، تو آرام بکن ہمدا، پریشان مبی واقعی۔ منی برات، تئی طبیعت انی چونے؟ بہترے۔ بس وش بہ انشاءاللہ۔ آ لالا، تئی گولی ءِ ٹیم بہ، گولی ءَ ور۔ ور، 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 گولیاں نا بدے۔ جلدی ور گولیاں نا۔ لالا، یقین کن، جب سے تو لوگ اتکگ نا، من ترا دیستا نا، من کمو بھی براتے کمی محسوس نہ بیگے۔ انچو لگی من یکی ماتے لاپا چہ پیدا بیتگی۔ برات، تئی نام ما جست نہ کتا۔ تئی نام چی یے؟ منی نام رفیق ہے۔ ہاں، رفیق نام ہے تئی۔ تو کجا نشتگ ئے؟ من منگو پیرا نشتگوں۔ اچھا، منگو پیرا نشتگ ئے۔ برات، رفیق، تو کجا کار کنگ ئے؟ وائے باسط، تو چو لالے جست پرس مکن، بس دگہ طبیعت صحیح نہیں، بلے آرام کن۔ شرے رفیق، تو آرام بکن، کار چیزی بھی گڑا وتی براتا، وتی گوارا یاد بکن گڑا۔ شرے، آرام کن۔ برے جانے۔ السلام علیکم ابا۔ وعلیکم السلام رفیق، کجا ئے؟ ابا منی ایکسیڈنٹ بیتا۔ چی؟ تئی ایکسیڈنٹ بیتا؟ چون؟ ابا نزاناں، منا گاڑی ءَ جا۔ آ بارے سپاڑی بترا داتگ تو کار کو نہ کو تو؟ ابا کار بی، کار تئی بی۔ چی؟ تو انگا کار نہ کتا؟ تو آ کارا کدی کنے؟ ابا کار تئی بی، وتا پریشان مکن۔ تو ہرچ کارے گوشتا آ کار ما کتا۔ بچار رفیق، اگاں تئی گوما اے کار نہ بی، ما اے سپاڑی ءَ مجید ءَ دیاں۔ اناں ابا، ما اے کارا کناں، اور منی کار ءِ توکا مجید ءَ روان مدے۔ بس شر ایں، گڑا اے کارا فوراً بکن۔ شرے ابا۔ بارے ایکسیڈنٹ بیتا ہے نا؟ اے چیا اے مردماں جنگا ایں؟ بگا جلدی یا بگا پیش۔ آئی یک منٹی توکا اے کار کتا، نی چیا نہ کنگا ایں؟ بیا بگری۔ جی ابا۔ ہاں مجید۔ نہ، نہ، ادا ترا آئیگے ضرورت نہیں، تو کجا ئے، ما ہمودا کایاں۔ شر۔ تو ہمے سم وتی مستریں برات ءَ۔ اصل ءَ تو ایکسیڈنٹ بیتگ ئے، ما ترا چست کت ءُ لوگ ءَ آرتا۔ تئی گولی ءِ ٹیم بی، گولی ءَ ور۔ ور، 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 گولیاں بدے۔ رفیق منی برات، چی، چی، چی؟ باسط، باسط، باسط! ظالم، جلاد، تو منی مرد کشت، تو وتی برات کشت، ظالم، جلاد، تو یک خدمت کو تو کم بھی کیا اللہ کو، ظالم، ظالم! لالا، او لالا، چاہ بیارا، چاہ وارے۔ مجید، چون ئے تو؟ ابا چون ئے؟ ما وشوں، ابا بھی وشے۔ تو حالا کن، تئی ایکسیڈنٹ چون بیتا؟ نزاناں مجید، منی ایکسیڈنٹ چون بیت۔ آ مردم ملت گڑا ترا؟ آؤ مجید، مردم منا ملت، بلے من شیا نہ جناں۔ چیا؟ مجید، منی جب ایکسیڈنٹ بیت تو ہمے مردم منا چست کو وتی لوگا بو، ہمے مردم کہ مارا سپاری ملتا، شیا منا سنبھالتا، شی لوگیا منا وتی برات بنیتا۔ تو و زانے کہ منا گوار نے، منا ایشاں انچو مہر محبت داتا، انچو سنبھالتا، منی ضمیر گوارا نہ کن۔ پدا من ہمے شخصا بجناں؟ مجید، منی دست و دل نگرا اے شخصے جنگا، منی دست و دل نگرا اے شخصے جنگا۔ رفیق، منا ترا مسترے برات نے؟ ہاں، یک مردمے ہستے، ابا۔ ابا ہرچی مارا گوشی، مارا ہما کنگی اے۔ مجید، برو ابے ءَ بگو۔ تو ہرچی گوشتا، رفیق ءَ کتا، شپ نچارتا، روچ نچارتا۔ بلے رفیق گوشی، اے شخص ءَ ما نجناں، اے شخص ءَ ما نجناں۔ ابے ءَ بگو۔ رفیق، اے مستری برات تئی گے، منی نئے۔ تو اگر ایشی ءَ نہ کشے، ایشی ءَ ما کشاں، ما۔ مجید! اگر اے مردمے تو ندمی دستا، ما بولاں، تو منی کسانی ءِ سنگت ئے۔ ما بولاں۔ جنین، او جنین، بے اشی تئی برات اتکا، نی تو ورگانا کش نا۔ ہمائے بابا ورگے نہ کشتگ، تانکہ منی برات نہ ورگا ما نہ کشاں۔ برو جلدی کشے، ما بھی شدیکا، تئی برات بھی شدیکی۔ آیا ہوش من اندے ما ورگا کشاں نو کارا۔ کشے، کشے، کشے۔ اے رفیق کجا بیتگے بارے؟ باسط، منی برات، ڈی ایم تئی چی اے؟ ڈی ایم؟ تو ڈی ایم چون زانے؟ ڈی ایم تئی چی اے؟ ڈی ایم منی چاچا چکے۔ باسط منی برات، ڈی ایم ءَ تئی کشگ ءِ سپاری داتا منا، لیکن تو منا انچو مہر محبت دات، انچو شما منا دوست داشت، منی خیال کو، منی ضمیر گوارا نہ کنگے کہ من ترا بکشاں۔ باسط، ترا من وتی مستریں برات سمجھاں۔ بلے ڈی ایم ءَ گوں تئی دشمنی چی اے؟ ڈی ایم تئی چی اے کہ منا تئی کشگ ءِ سپاری داتگی؟ رفیق، نی ما ڈی ایم ءِ مقصد اور مطلب سمجھے کہ ترا سپاری چیا داتگی۔ اصل ءَ مئے پیرک ءِ جاگہ بیتگاں۔ ڈی ایم ءَ گوشتا کہ من درستانا بہا کناں و درو پیسہانا من اکیلا ضبط کناں۔ من گوشتا نا ڈی ایم، ترا درستانا من ورگا نیلاں۔ انچو تئی پیرکی، انچو منی پیرکی۔ نیم تو زیر، نیم ما زیراں زمینا چے۔ ڈی ایم ءَ پمشکا منی سپاری ترا داتا کہ باسط ءَ راہ چے کلیئر کناں، سجیں جاگہ و زمین منی بہ بنتے۔ نی ما تئی دیما رفیق جان، منا کشے یا یل دے، درو تئی دستے۔